ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ئەزىز ۋەتەنداشلار. ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ بىلىم كۈچ قەرەللىك تور سۆھبىتىنىڭ تۆتىنچى قېتىملىق سۆھبىتىگە خوش كەلدىڭلار. مەن مۇكەررەم قۇربان، ئاۋۋال ھەممىڭلارغا چىن يۈرەكتىن سالام يوللايمەن. بۈگۈنكى ئېكرانىمىزدا كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ رەئىسى، پېشقەدەم ئىنقىلابچى، شائىر، ئۇزۇن يىللاردىن بېرى مەيلى دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى بىلەن، مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن بىللە مىللىي داۋا يولىمىزدا توختىماي، ئىزچىل، ھاردىم-چارچىدىم دېمەي خىزمەت قىلىپ كېلىۋاتقان، تىجارەتتىمۇ ئېپى بولغان، ھازىرغىچە تىجارىتىنى روناق تاپقۇزۇپ كېلىۋاتقان ئىش ئادىمى تۇيغۇن ئابدۇۋەلى ئەپەندىم بىز بىلەن بىللە. ھۆرمەتلىك تۇيغۇن ئابدۇۋەلى ئەپەندىم، بۈگۈنكى ئېكرانىمىزغا خوش كەلدىڭىز. خوش بولدۇق. سىز ئۆزىڭىزنىڭ ھايات سەرگۈزەشتلىرىڭىزنى بىز بىلەن ئازراق ئورتاقلاشقان بولسىڭىز. ئالدى بىلەن مۇشۇ سىزلەرنىڭكى بىلىم كۈچ تېلېۋىزىيە قانىلىڭلارنىڭكى مېنى زىيارەت قىلغىنىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. مەن تۇيغۇن ئابدۇۋەلى، ئۆزۈم تىلسىملارغا باي كەلپىن ناھىيەسى، يەنى شەرقىي تۈركىستاننىڭ كەلپىن ناھىيەسىدە 1974-يىلى دۇنياغا كەلگەندىن بېرى كەلپىن ناھىيەسىنىڭكى يۈرچى يېزىسى، يۈرچى كەنتىدىكى تولۇقسىز ئوتتۇرا، باشلانغۇچ مەكتەپلەرنى، كەلپىندە تولۇق ئوتتۇرىنى، ئاقسۇدا ئىجتىمائىي تېخنىكومنى، ئۈرۈمچىدە بىر يىل تاماملاپ، ئۇنىڭدىن كېيىن ئۈرۈمچى بىرىنچى تۈرمىدە كۆكبۆرە ياشلار ئىتتىپاقى تەشكىلاتى قۇرغان، ئەكس ئىنقىلاب تەشكىلاتى قۇرغان دېگەن بۇ جىنايەت بىلەن، خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ ماڭا ئارتقان جىنايىتى بىلەن 4 يىل ئۈرۈمچى بىرىنچى تۈرمىدە 96-يىلى چىققان. تۈرمىدىن چىققاندىن كېيىن ئاقسۇدا ۋە ئۈرۈمچىدە، كەلپىندە دېگەندەك ھەر خىل تىجارەت، يېزىقچىلىق ۋە سودا، سېتىق دېگەندەك ئىشلار بىلەن شۇغۇللاندىم. 2002-يىلى پاكىستانغا چىقتىم. 2003-يىلى تۈركىيەگە كېلىپ، تۈركىيەدىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى پاناھلىق تىلەش مەركىزى ئەنقەرەدىكى شۇ يەر ئارقىلىق كاناداغا قوبۇل قىلىنىپ، كاناداغا يەرلەشتىم 2004-يىلى 12-ئايدا. شۇنىڭدىن بېرى كانادادا ياشاۋاتىمەن. رەھمەت، نۇرغۇن جەريانلار، نۇرغۇن ئۇنتۇلماس خاتىرىلەر بار بۇ ھاياتتا. سىز كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ رەئىسلىك ۋەزىپىسىنى ئالغاندىن بۇيان، يېقىنقى بۇ 2 يىلدىن بۇيان ئىزچىل توختىماي داۋا يولىدا ئىش قىلىپ كېلىۋاتىسىز. ئۆزىڭىز كۆڭلىڭىزدە قىلغان ئىشلىرىڭىزدىن نەتىجىلىك بولغان دېگەن ئىشلىرىڭىز، پائالىيەتلىرىڭىز قايسىلار؟ ھەمدە كۆڭلۈمدىكىدەك بولمىدى دېگەن تەرەپلىرىم بارمۇ؟ مەن مۇشۇ كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىگە 2018 10-ئاينىڭ 14-كۈنى سايلانغاندىن بېرى بۈگۈنگىچىلىك قىلغان خىزمەتلىرىمدىن مېنىڭ قەلبىم مەن كۈتكەن ئۈمىدلەردىكىدەك رازى ئەمەس. ئەمما ۋەتەن ئىچىدىكى ئۇيغۇرلارغا ۋە شۇلارنىڭ ئازابىنى ھەر ھالدا كانادا ۋە باشقا دۆلەتلەردە ياشاۋاتقان بىزدىن، مۇشۇ كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىدىن چوڭ بولغان چوڭ تەشكىلاتلار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قاتارلىق تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىپ، بىر قانچە قېتىم ياخشى پائالىيەتلەرنى ئېلىپ باردۇق دەپ ئويلايمىز. مەسىلەن، ئۆتكەن يىلى ئامېرىكىدا ئېلىپ بارغان، 4-ئاينىڭ 5-كۈنى ئېلىپ بارغان چوڭ تىپتىكى نامايىش ۋە شۇنىڭغا ئوخشاش تەشكىلات قۇرۇلۇپلا 2 ئايدىن كېيىن كانادانىڭ ئوتتاۋا، پايتەختى ئوتتاۋا پارلامېنتىدىكى بىزنىڭ جەمئىيەتنىڭ باش كاتىپى باشلىق تۆت كىشىلىك ھەيئەتنىڭ ئۆزىمىزنىڭ مىللىي دوپپىلىرىنى كىيىپ، پارلامېنتتا بىر گۇۋاھلىق بېرىش ۋە بىر ئىنسان ھەقلىرى كۈنى مۇناسىۋىتى بىلەن بىر ئاخبارات ئېلان قىلىش يىغىن كۈنىمىز بولدى. ئەمما مۇشۇ 2 يىلدىن بېرى ئېلىپ ئېيتقان پۈتۈن خىزمەتلەرگە قارىغاندا، كۆڭلۈمدىكىدەك خىزمەتلەرنى قىلالمىدۇق. ئەمما تەشكىلاتچانلىق سىستېمىسى بويىچە مەن كۈتكەندەك بەزى ئىشلار كېتىپ بارىدۇ كۆڭۈلدىكىدەك. مەسىلەن، جامائەتنى ئىمكان بار بىر يەرگە ئەكېلىش، جامائەتلەر ئارىسىدىكى ئوخشىمىغان پىكىرلەرنى، ئوخشىمىغان كۆز قاراشتا ياشاۋاتقان گۇرۇپپىلارغا بۆلۈنۈۋالغان، ئۇلار ئايرىم-ئايرىم پاراڭلىشىش ئارقىلىق بىر يەرگە ئەكېلىشكە تىرىشىۋاتقان بۇ خىزمەتلەر ھەر ھالدا كۆڭلۈمدىكىدەك كېتىۋاتىدۇ. ئەمما سىياسىي خىزمەتلەر كۆڭلۈمدىكىدەك ئەمەس، چۈنكى ھالا ۋەتەندىكى ئۇيغۇرلار بولسا ناھايىتى ئازابتا، بىز قىلىۋاتقان داۋالارنىڭكى، ھەرىكەتلەرنىڭ ھېچ پايدىسىنى ئۇلارغا كۆرسىتەلمىدۇق. شۇنىڭ ئۈچۈن ئۈمىدسىزلىنىمەن. شۇنداق، سىز دېگەندەك، بۇ ۋەتەن، مىللەت داۋاسى ئۇ قەدەر ئوڭاي ئېلىپ بېرىلىدىغان بىر ئىش ئەمەس. ئەمما سىلەردەك چارچىدىم، ھاردىم دېمەيدىغان پېشقەدەم داۋاچىلىرىمىزنىڭ ھارماي خىزمەت قىلىشى بىلەن يەنە بۇ داۋا ناھايىتى ياخشى كېتىۋاتىدۇ. ئۆتكەندە سىز دېگەندەك ئۆتكەن يىلقى ئامېرىكىدا بولغان شۇ نامايىشتا نۇرغۇن شۇ كانادادىكى ئۇيغۇر جامائىتىنى يىغىپ، ئۇلارغا سەپەرۋەرلىك قىلىپ، بىر ئاپتوبۇس كىشىلىرى، ئۇندىن باشقا يەنە ئۆز ماشىنىلىرىدا بارغان ئۇيغۇر جامائىتى ئاشۇ يەرگە بېرىپ شۇ نامايىشنى ناھايىتى ياخشى ئۆتكۈزۈپ كەلدى. بۇنىڭدا ئەلۋەتتە سىزنىڭ تەشۋىقات قىلىشىڭىز، جامائەتنى بىر يەرگە يىغىشىڭىزدىن ئايرىپ قارىغىلى بولمايدۇ. ھەمدە شۇ خەلقلىرىمىزنىڭمۇ ۋەتەن، مىللەت ئۈچۈن بىر ئىش قىلىدىغان بىر ئارزۇسىدىنمۇ ئايرىپ قارىغىلى بولمايدۇ. سىز بۇ سىياسىي جەھەتتىن ئۇنداق بەكمۇ كۆڭۈلدىكىدەك بولمىدى دەيسىزيۇ، ئەمما بۇنىڭ سەۋەبى نېمە سىزنىڭچە؟ بۇنىڭكى سەۋەبلىرى بىر قانچە تۈردىن ئېلىپ ئېيتساق بولىدۇ. مەسىلەن، خەۋىرىڭىز بار، خىتايدىكى جازا لاگېرى، بىزنىڭ شەرقىي تۈركىستاندا خىتاي باشلىغان جازا لاگېرى 2014-يىل يىل ئاخىرى ۋە 2015-يىل بېشىدىن بۈگۈنگىچىلىك داۋام قىلىپ كەلدى. ۋەتەن سىرتىدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باشچىلىقىدىكى چوڭ كىچىك تەشكىلاتلار بولسۇن ياكى ھۆكۈمەتسىز خەلقئارالىق تەشكىلاتلار بولسۇن، يا ئامېرىكا پارلامېنتىدەك، ياۋروپا پارلامېنتىدەك، كانادا پارلامېنتىدەك پارلامېنتلار بولسۇن، نۇرغۇنلىغان پائالىيەتلەرنى بۇ پارلامېنتتا قىلدى ۋە باشقا ئۇنىۋېرسىتېتلاردا قىلدۇق. نۇرغۇن پائالىيەتلەرنى قىلىپ باقتۇق. ئەمما ھازىرغىچىلىك ۋەتەندىكى ئۇرۇق-تۇغقانلىرىمىزغا بىر تېلېفوندا بولسىمۇ ياكى بولمىغاندا بىر نورمال، ئەڭ ئاددىيسى ئۇرۇش بولۇۋاتقان سۈرىيە ۋە يەمەندىكى يەرلەرگە ئوخشاش، شۇ يەردىكى خەلقلەرمۇ ئۆيدىكىلىرى بىلەن تېلېفوندا كۆرۈشەلەيدۇ. بىر تېلېفوندا بولسىمۇ كۆرۈشەلەيدىغان بىر تىلەكلىرىمىز ئەمەلگە ئاشقىنى يوق. كۈندىن كۈنگە بىز داۋانى قىلغانسېرى، پائالىيەتنى قىلغانسېرى بۇ خىتايلارنىڭكى ناھايىتى غالجىرلىشىپ، ناھايىتى رەزىللىشىپ كېتىۋاتىدۇ. شۇڭا بىز سىياسىي جەھەتتە قىلغان بىر پائالىيەتلىرىمىزدە بىۋاسىتە ياكى ۋاسىتە بىر پايدىلىق بىر شارائىتلارنى ئۇلارغا ھازىرلاپ بېرەلمىدۇق. شۇڭا بۇ جەھەتتە مەن ئۈمىدسىزمەن دېگىنىم بۇ. تامام، رەھمەت. مۇشۇ خىتاي ۋىرۇسى سەۋەبىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى چاقىرىق قىلغان، تۈركىيەنى ئاساس قىلغان ياردەم قىلىش پائالىيىتى ئېلىپ بارغان. بۇنىڭغا كانادا ئۇيغۇر جەمئىيىتى ناھايىتى ئاكتىپ ئاۋاز قوشتۇڭلار، ناھايىتى تىرىشتىڭلار. مۇشۇ توغرىلىق ئازراق بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تەشەببۇسى بىلەن تۈركىيەدىكى، باش بولاپ تۈركىيە، ئۇنىڭدىن كېيىن مىسىر، پاكىستان، ئافغانىستان، ئوتتۇرا ئاسىيادىكى مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭكى قىيىن تۇرمۇشتا موھتاج ھالەتتە قالغان قېرىنداشلارغا ياردەم قىلىدىغان بىر سەپەرۋەرلىكنى باشلاتتى ئۇلار. بىز كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى ئىدارە ھەيئەتلىرى بىر تېزدىن يىغىن ئېچىپ، يىغىندىن كېيىن ئۆزىمىزنىڭكى مۇشۇ كانادادىكى پېشقەدەم ئىنقىلابچىلار بىلەن مۇزاكىرە قىلىش ئارقىلىق رەسمىي بىر ئىئانە توپلاش مەقسىتىدە كېچە-كۈندۈز دېگۈدەك بىر پائالىيەت ئېلىپ باردۇق. 4-ئاينىڭ 1-كۈنى ئېلىپ بارغان پائالىيىتىمىز 4-ئاينىڭ 20-كۈنىگىچىلىك تەخمىنەن بىر 50 مىڭ دوللارغا يېقىن پۇلنى توپلىدۇق. بىز بۇ كىرىز گۇرۇپپىسىغىمۇ بۇنىڭكى شۇ 40 مىڭدىن ئارتۇق دوللارنىڭ توپلانغانلىقىنى، نەقلەشكەنلىكىنى دوكلات قىلىپ تۇردۇق. ھەم 35 مىڭنى ئۇلارغا ئېۋەتتۇق. قالغىنىنى كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭكى ئىدارە ھەيئەتلىرىنىڭ ۋە شۇ كىرىز گۇرۇپپىسىغا مەسئۇل تۇرغۇنجان ئابدۇجېلىل قارى مۇشۇ قېرىنداشلارنىڭ قوشۇلۇشى بىلەن ۋە ئۇلارغا ئاڭلىتىشى بىلەن بىزمۇ ئۆزىمىز بىۋاسىتە مۇشۇ جەمئىيەت نامىدىن، خەۋىرىڭىز بار، قازاقىستان، قىرغىزىستان، تۈركىيەلەرگە بىۋاسىتە سالدۇق. بۇنى قىلىشىمىزدىكى ئاساسلىق سەۋەب ھەم ۋەتەن ئىچىدىكى قېرىنداشلىرىمىزغا بىۋاسىتە ياردەم قىلالمىغاندىكىن، بىز ۋەتەننى ئازاد قىلىمىز دەيدىكەنمىز، كەلگۈسىدىكى بىزگە ئاتوم بومبىسىدەك بومبا بولالايدىغان، ھەر خىل پائالىيەتلەرنى ئېلىپ بارالايدىغان شۇ تۈركىيەدىكى 40-50 مىڭ قېرىنداشلارنىڭ پەرزەنتلىرىنىڭ ۋە ئۆزىنىڭ سالامەتلىكى، مەۋجۇتلۇقى لازىم. شۇنداقلا قازاقىستان ۋە قىرغىزىستاندىكى، پاكىستاندىكى شۇ ئۇيغۇرلارنىڭمۇ مەۋجۇتلۇقى ۋە سالامەتلىكى لازىم. ئۇلار بولمايدىكەن، بىز ۋەتەننى كىم بىلەن ئالىمىز؟ بۇ قۇرۇق گەپ بىلەن ئالالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇلارغا بىز ماددىي جەھەتتىن بولسۇن بىر ياردەم قىلايلى دەپ، ئېدمونتوندا مۇكەررەم، كالگرىدا غەيرەت، مونترېئالدا يۈسۈپجان ۋە تورونتودا ۋە تورونتو ئەتراپىدىكى بىزنىڭ كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ پۈتۈن ھەيئەتلىرى، ۋانكوۋېردا بولسا نۇرئەلى ھاجى ۋە تۇنسا قىزلار كېچە-كۈندۈز ناھايىتى كۆپلەپ تىرىشچانلىق خىزمەت قىلىش ئارقىلىق شۇ ئالدى-كەينى 4-ئاينىڭ 1دىن 5-ئاينىڭ 20سىگىچىلىك، روزا ھېيت تۈگىگىچىلىك تەخمىنەن بىر 50 مىڭ دوللاردىن ئارتۇقراق پۇلنى توپلاپ، ناھايىتى ياخشى، موھتاج ئىنسانلارغا بىۋاسىتە ۋە ۋاسىتىلىك بىلەن تاپشۇردۇق. نۇرغۇن قېرىنداشلارنىڭ كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىدىن بەك رازى بولغان يەرلىرى بار. بۇ جەرياندا دۇنيادا ھېچكىم قىلمىغان شۇ توپتىن، ۋاتساپ توپلىرىدا بۇ پۇلنى كۆپلەپ يىغىشىمىز ئۈچۈن بەزى كىتابلارنى، رەسىملەرنى توپ، ھېلىقى توپ سېتىش، يەنى كىم ئارتۇق سېتىش قىلىپ، ئاخىرى شۇ پۇللارنى توپلاش شارائىتىغا ئىگە بولدۇق. بۇنىڭدىن ئەمدى مەن ۋە پۈتۈن جەمئىيەتنىڭكى دائىمىي ھەيئەت ئەزالىرى ۋە جەمئىيەتنىڭ نورمال ئەزالىرى ناھايىتى خۇشال. چۈنكى ئاز بولسىمۇ ئۆزىمىزنىڭ تاپقان پۇلدىن بىر كوي بولسۇن ياكى 10 كوي بولسۇن، شۇ يەردىكى قېرىنداشلارغا ياردەم قىلالىدۇق. شۇنىڭ ئۈچۈن بىز ۋە كانادادىكى قېرىنداشلار ناھايىتى رازى. شۇنداق، مۇشۇ قېتىمقى پائالىيەتتە كانادادىكى ئۇيغۇر جامائىتى ناھايىتى ئاكتىپ بىر ئاۋاز قوشتى. ھەتتا سىز دېگەندەك، كىم ئاشلىق ۋاتساپ توپىدا قىلغان پائالىيەتمۇ ناھايىتى ھەم خۇشاللىنارلىق، ھەم كۈلكىلىك، ھەم يېڭى بىر ئىش بولدى. ھەتتا ئۆزىنىڭ ئالتۇن زەنجىرى ھەم ئالتۇن ھالقىلىرىنى ساتقانلار، ئۇنى بالىلىرىمنىڭ كەلگۈسى ئۈچۈن بىر ئەھمىيەتلىك بىر خاتىرە بۇيۇم بولىدۇ دەپ ئۇنى ئالغانلار، ئۇندىن كېيىن ھەتتا خورازلارنى كىم ئاشلىق قىلىپ ساتقان ئەھۋاللارمۇ بار. دېمەك، بۇنىڭدىن بىزنىڭ كانادا ئۇيغۇر جەمئىيىتى ھەمدە پۈتۈن ئۇيغۇر مىللىتىنىڭ ۋەتەنسۆيەرلىكى، مىللەتسۆيەرلىكى، ياردەمسۆيەرلىكىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. ئىنشائاللا، مۇشۇنداق تىرىشچانلىقلار بىلەن بۇ جانىجان ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقىنى چوقۇم قولغا ئالىمىز. ئىنشائاللا، بۇنى ھەم ئۈمىد قىلىمىز. ئاللا بۇيرۇسا، چوقۇم شۇنداق كۈنلەر كېلىدۇ دەپ ئويلايمىز. ئىنشائاللا. ئىنشائاللا. سىز ئۇزۇندىن بۇيان مۇشۇ مۇقەددەس داۋايىمىز يولىدا، مەيلى يېزىشتا بولسىڭىز، ئۆزىڭىزنىڭ يازغان كىتابلىرىڭىز بار، شېئىرلىرىڭىز بار، سىز ۋەتەندىلا يېزىش بىلەن شۇغۇللىنىپ كەلگەن. مەيلى بۇ مۇقەددەس داۋايىمىز يولىدا سىز يېزىشتا بولسۇن، مەيلى ئەمەلىي ئېلىپ بارغان پائالىيەتلىرىڭىزدە بولسۇن، سىياسىي سەھنىلەردە بولسۇن، نۇرغۇن چوڭ رەھبەرلەر بىلەن كۆرۈشتىڭىز، ھەمسۆھبەتتە بولدىڭىز. مەن دەيمەن، بۇ جەريان سىز نۇرغۇن تەجرىبە ساۋاقلارغا ئىگە بولدىڭىز. مانا مۇشۇ تەجرىبە ساۋاقلىرىڭىزنى يەكۈنلەپ، يەكۈنلىسىڭىز، قانداق بىر، يەكۈنلىگەندە قانداق بىر يەكۈن چىقىرىپ، قانداق بىر، يەنى بۇندىن كېيىن ئىشلىرىمىزنى قايسى تەرەپنى چىڭ تۇتۇپ قىلىشىمىز كېرەك، قايسى تەرەپلەرنى قىلساق تېخىمۇ مەقسىتىمىزگە يېقىنلىشالايمىز دەيدىغان مۇشۇنداق بىر، يېتەلەيمىز دەيدىغان مۇشۇنداق بىر ئويغا كەلدىڭىزمۇ؟ بۇنى بىز بىلەن بىر ئورتاقلاشقان بولسىڭىز. رەھمەت، بۇ سوئالنى ياخشى سورىدىڭىز. بۇ سوئالغا ناھايىتى ئۇزۇن بىر جاۋاب بېرىشكە توغرا كېلىدۇ، ئەمما مەن قىسقارتىپ، شۇ ۋاقىت ئېتىبارى بىلەن قىسقارتىپ جاۋاب بېرەي. رەھمەت. چەت ئەلدىكى پۈتۈن تەشكىلاتلار ۋە تەشكىلات رەھبەرلىرىگە ئەمدى مېنىڭكى تەشكىلاتچىلىق تەجرىبەمگە ئاساسەن بىر ئىلتىماسىم بار. سىز سورىغان سوئالمۇ شۇنىڭدىن ئىبارەت. چۈنكى مەن 14، 15 ياش ۋاقىتلىرىمدا بىز تەشكىلاتلارغا ئۇيۇشۇپ، تەشكىلات قۇرغان. كۆكبۆرى ئىتتىپاقى ياشلار تەشكىلاتىنى بىز قۇرغان ئاقسۇ توشقان دەريا بويىدا. ئەمدى بۇ چەت ئەلدە ھازىر ھەر دۆلەتتە تەشكىلات بار. بەزى دۆلەتتە بىر نەچچىسى بار، بەزى دۆلەتتە ئەڭ ئاز دېگەندە ئىككى، ئۈچى بار، بەزى دۆلەتتە 40، 50، 70، 80ى بار. بۇ تەشكىلاتلارنىڭكى كۆپ بولغىنى ياخشى، ئەمما ئۇنى ئاشۇ قۇرۇپلام ئۆيدە ساقلاپ، قۇلۇپلاپ، ھېچكىمگە پايدىلاندۇرماي، ئۆزى مۇنداق بېسىپ ياتسا بولمايدۇ. تەشكىلاتلارنىڭكى، ھەر تەشكىلاتلارنىڭكى كەينىدە مەلۇم بىر جامائەت بولۇشى كېرەك. ئەمدى مەسىلەن، مەن ياشاۋاتقان كانادا ياكى شىمال ئامېرىكىدىكى ئامېرىكا ۋە كانادادا بولسۇن، بۇ يەردىكى تەشكىلاتلار ياكى ياۋروپادىكى تەشكىلاتلار بولسۇن، شۇ يەردىكى تەشكىلاتلاردا تەشكىلاتلارنىڭ ئەھمىيەت بېرىدىغان نېمىسى ئاساسىي جەھەتتىن پارلامېنت بولۇپ قالدى. پارلامېنت بىلەن كۆرۈشىمىز، پارلامېنت بىلەن سۆزلىشىمىز، مىللەت ۋەكىللىرى بىلەن كۆرۈشىمىز، مىللەت ۋەكىللىرىگە ئاڭلىتىمىز دەپ. بۇ تامامەن خاتا. بۇ مېنىڭ كۆز قارىشىم. ئۇنى باشقىلار خاپا بولسا بولمايدۇ. مۇشۇ تېلېۋىزور كۆرگۈچىلەر ئۇنى مەندىن خاپا بولسا بولمايدۇ. بۇ مېنىڭ كۆز قارىشىم. پۈتۈن تەشكىلاتنىڭ رەئىسى، ئىدارە ھەيئەتلىرى ھەممىسى يا پارلامېنت بىلەن كۆرۈشۈپتۇق، مىللەت ۋەكىللىرى دەردنى شۇلارغا ئاڭلىتىپتۇق دەپ شۇ يولنى تۇتۇۋېلىپ بارىپ بولۇۋاتىدۇ ھازىر. 4-5 يىل بولدى، 5-6 يىل بولدى. بۇ يوللار خاتا دەپ قارايمەن. چۈنكى ھەر دۆلەتتە مۇشۇ يولنى تۇتىدىغان ئادەمدىن بىر ئىككىنى شۇنىڭغا بەرسەك، مەسىلەن دەيلى، ئامېرىكىدا روشەن ئابباس، ئۆمەر قانات قىلسا، مىسال، كانادادا مەمەت توختى قىلسا، ئەمما بۇ قىلغان، بۇ ئىنگلىزچىنى ناھايىتى ياخشى بىلىدىغان بۇ قېرىنداشلىرىمىزمۇ دۇنيادا مېنىڭدەك ئىنسان يوق، مەن ھەممىنى بىلىمەن دېۋالماي، كەينىدىكى جامائەتنىمۇ ئويلاش كېرەك. ئۇلار پەقەت ئاش ۋەتەن ئىچىدىكى ۋە ۋەتەن سىرتىدىكى ئۇيغۇرلارنىڭ لوببىچىسى، جاكارچىسى، تەشۋىقاتچىلىقىنى قىلىۋاتىمەن مەن دەپ ئۇنتۇلۇش كېرەك. ئەمما تەشكىلاتلار بولسا ھازىر خىتاي فاشىستلىرى تولۇق ئاشۇ ئۆزىمىزنىڭ دىنىمىز، مىللىتىمىز، سەنئىتىمىز، ناخشىمىز، ئۆرپ-ئادەتلىرىمىز، بايراملىرىمىز ھەممىنى يوق قىلدى. ھەممىنى ئۆزى ئۆگىنىپ، خىتايلار. ئۆزى ناخشا ئېيتىپ، ئۆزى ئۇسسۇل ئويناپ، ئۆزى مانا بىز شىنجاڭدا ئەزەلدىن بىز بار، بىز تۇغان دەپ ئۆزگىرىۋاتىدۇ. بۇنىڭغا ھەم چەت ئەلدە ئەڭ كېمىدە بەزەنلەر 3 مىليون دەيدۇ، بەزەنلەر 2 مىليون دەيدۇ، ئۇيغۇرلار بار. بۇ ئۇيغۇرلار قانداق قىلىش كېرەك؟ تەشكىلاتلىشىپ، تەشكىلاتچىلىشىپ، جامائەتچىلىشىپ، ئۆزىمىزنىڭكى مىللىي مەدەنىيەت، تارىخ، ئۆرپ-ئادەت، بۇلارنى ساقلاپ قېلىشىمىز كېرەك، چەت ئەلدە بولسىمۇ. بۇ ناھايىتى مۇھىم. ئاۋۇمۇ بەك مۇھىم. مىللەت ۋەكىللىرىگە ۋە نېمىگە ئاڭلىتىش. ئەمما ئۇنى ھەر دۆلەتتە تۆت-بەش تەشكىلات ئاڭلىتىمەن دەپ ئۇرۇش-تالاش قىلىپ ئىختىلاپ قىلماي، ئۇنى بىر تەشكىلات، ئەنىما، بىر ياكى ئىككى شەخسكە سەن مۇشۇنى ئاڭلىتىسەن، ئاڭلىتىپ بىزگە مۇنداق بىر 6 ئايدا بىر يا 1 يىلدا بىر دوكلات قىلساڭ، توغرا كېتىپ بارامدۇ، خاتا كېتىپ بارامدۇ دەپ، مۇنداق ماڭسا، بۇ بەك ياخشى بولاتتى. ھازىر تەشكىلاتلارنىڭ قارىسىڭىز، تۈركىيەگە قارىساق، 70-80 تەشكىلات بار. تەشكىلاتلاردا ھەممىسى پارلامېنتقا بېرىۋاتقان. بۇ يەردىكىلەر، ۋاي، سەن كىم، سەن كىم دەۋاتقان، بۇ بولمايدۇ. مەسىلەن، بىزنىڭ ھازىر كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭكى 2 يىلدىن بېرى، مېنىڭ ئىگىلىگەن تەجرىبىلىرىمدە بۇرۇن، بىلىسىز، خەۋىرىڭىز بار، رۇقىيەت تۇرۇش رەئىس بولغاندا مەن باش كاتىپتىم. ھازىر ما چىققاندىن كېيىن ماڭا بەزىلەر دەيدۇ، ۋاي، بۇ سەن ئىنگلىزچىنى ياخشى بىلمىگەندىكىن مەمەت تولا سۆزلەپ كېتىپ بارىدۇ، پالان سۆزلەۋاتىدۇ. ئۇلارنىڭ ھەممىسى گاز. ھەممىسى يەل، قورساق كۆۋەنچى. مەن دەيمەن، بۇ ئۇيغۇر داۋاسىنى كىم ئىنگلىز تىلىدا ياخشى ئاڭلاتسا، دۆلەتكە شۇ ئاڭلاتسۇن. ھەر كىم قولىدا قىلالايدىغاننى قىلسۇن. ئەمما قىپلاپ، ۋاي، مەن بەك قىلدىم، مېنىڭدەك قىلىدىغان ئادەم يوق دېمىسۇن. تاغنىڭ كەينىدە تاغ بار. چۈنكى ھازىر بىلىسىز، 3-4 يىل بولدى، ناھايىتى ياشلار چىقىۋاتىدۇ. بۇلارغىمۇ ئورۇن بېرىش كېرەك. مەسىلەن، بىزنىڭ جەمئىيەت ئورۇن بېرىپ، بىزنىڭ جەمئىيەتتە ئۈچ ياش ئىدارە ھەيئەتلىرى بار، خەۋىرىڭىز بار. بۇنىڭ ئۈچۈن بۇ سىز سورىغان سوئالنى ناھايىتى ھېلىقى يىپىدىن يىڭنىسىگىچە تەكشۈرىدىغان بولسا، پۈتۈن تەشكىلاتلار، ۋەتەن سىرتىدىكى مۇشۇ تەشكىلاتلاردا ھۆكۈمەت بىلەن مۇناسىۋەت قىلىدىغان مەخسۇس بىر ئىككى بالىنى، شۇ يەرنىڭ يەرلىك تىللىرىنى ياخشى بىلىدىغان، داۋاغا سەمىمىي، پاكىز ئىنسانلاردىن بىر ئىككىنى مۇشۇ بىزنىڭ سەن بىلەن مۇئامىلە قىلىدىغان ئادىمىمىز دەپ بېكىتىپ، قالغانلار ئۆزىنىڭكى جامائەتچىلىككە سەل قارىماسلىقى كېرەك. مەسىلەن، ئۆزىمىزنىڭ دىن ئۆرپ-ئادەتلىرىمىزنى، مەدەنىيەتلىرىمىزنى، ئانا تىللىرىمىزنى، ناخشا-مۇزىكىلىرىمىزنى، بۇلارنى سەل قارىساق بولمايدۇ. بۇ بىزنى مۇشۇ ۋەتەن ئىچىدە ۋە ۋەتەن سىرتىدا بىزنى بىردىنبىر ئىپادىلەيدىغان، بىزنى دۇنياغا مانا ئۇيغۇر مىللىتى دەپ كۆرسىتەلەيدىغان مەۋجۇتلۇقلىرىمىزدىن ئىبارەت. بۇنى ھازىر ئۆزىمىز، ئۆزىمىزنىڭ قولى بىلەن ئۆزىمىز يوقىتىۋېتىپ بارىمىز. مەسىلەن، بەزى دۆلەتلەردە ناخشا-مۇزىكا دېگەننى قەتئىي قويغۇزمايدىغان گەپ، ھارام دەپ. بۇ خاتا. بۇنى خىتايمۇ قىلىۋاتىدۇ. بۇنى بىز قىلىپ بېرىشكە بولمايدۇ. بەزى بايراملىرىمىزنىمۇ، نورۇز بايرىمىدەك ئەنئەنىۋى، 2000 يىللىق، 1500 يىللىق، ئىسلام دىنىدىن بۇرۇن پەيدا بولغان بايراملىرىمىزنىمۇ يوق قىلىۋېتىپ بارىدۇ بەزى دۆلەتلەردە. بۇ خاتا. بۇنى خىتاي قىلغىنى يوق، ئۆزىمىز. شۇنىڭ ئۈچۈن تەشكىلاتلار ھە دېسە پارلامېنت بىلەن، پارلامېنتنىڭ مىللەت ۋەكىللىرى بىلەن رەسىمگە چۈشۈش بىلەن، يا ئۇلارغا ئاڭلىتىش بىلەن ئەمەس، ئۆزىنىڭ ئارقىسىدىكى جامائىتى بىلەن. بۇ جامائەتلىرىگە، مەسىلەن، بالىلارغا ھەر خىل پائالىيەتلەرنى قىلىپ بېرىش، ھەر خىل زېھىن سىناش پائالىيەتلىرىنى، ھەر خىل نۇرغۇن پائالىيەتلەرنى، مەسىلەن، بىر زامانلاردا ئابدۇللا ئايۇپ بىراز باشلىغان ئۇيغۇر يار فوندىدىن. شۇنىڭغا ئوخشاش ئۆزىمىزنىڭكى مەۋجۇتلۇقىنى ساقلاپ قالىدىغان، كەلگۈسىدىكى ۋەتەن ئۈچۈن، ۋەتەنگە قايتىمىز دېگەن ئۈمىد بىلەن ما يەردە سىز، مەن ۋە بىزنىڭ ھەيئەتلەر ۋە پۈتۈن كانادادىكى قېرىنداشلار ناھايىتى كەچ-كۈندۈز قولىدىن كەلگەن پائالىيەتلەرنى قىلىۋاتىدۇ، ئۈمىد بىلەن ياشاۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز سالامەت بولۇشىمىز كېرەك، ئەۋلادلىرىمىزمۇ سالامەت ئۇيغۇر بولۇپ يېتىشى كېرەك. ئۇ سەۋەب كىمدە؟ ئۇ سەۋەب ئاتا-ئانىدا، ئاتا-ئانا ۋە ياشاۋاتقان جەمئىيەتتە. ئاتا-ئانا ياشاۋاتقان جەمئىيەت، جامائەت بىلەن كارى يوق، تەشكىلات بىلەن كارى يوق بولۇپ قالسا، ئۇ چاغدا بىز ئاپتوماتىك ئاسمىلات سېلىشىپ، ئۇ ۋەتەن بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمىز ئۈزۈلۈپ كېتىدۇ. شۇڭا مېنىڭ ئىلتىماسىم پۈتۈن مۇشۇ تەشكىلاتلارنىڭكى مۇمكىن قەدەر ئۆزىمىزنىڭ تەشكىلاتچانلىق نېمىمىزدە ئۆز مىللىتىمىزنىڭكى ئېلىپ بارالايدىغان خىزمەتلىرىنى ناھايىتى، ئۆز مىللىتىمىزگە ئېلىپ بارالايدىغان خىزمەتلىرىمىزنى كۈچەيتىشىمىز كېرەك. ھە دېسە پارلامېنت بىلەن مىللەت ۋەكىللىرى بىلەن قىلىپ، مىللەت ۋەكىللىرى شۇ پارلامېنت ئەزالىرىنىڭ ۋاقتى سائىتى كەلگەندە سىزگە لازىم بولغاندا سىزدىن بەكرەك ئۇلار ئىزدەيدۇ، چۈنكى سىز كوزۇر. ئۇنىڭ ئۈچۈن مەن داۋاملىق تەكىتلەيدىغىنىم، تەشكىلاتلارنىڭكى پەيدا قىلغان، شۇ تەشكىلاتلارنى پەيدا قىلغان جامائەتنى ئۇنتۇپ قالماسلىق ۋە شۇ جامائەت بىلەن ئىش قىلىش، جامائەتنىڭكى مەۋجۇتلۇقى ئۈچۈن شۇ جامائەتنى تەشكىل قىلغان ئۇيغۇرلارنىڭ مەنىۋى ئۆرپ-ئادەتلىرىنى قەتئىي ئۇنتۇپ قالماسلىق كېرەك، داۋاملاشتۇرۇش كېرەك. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى مىسالغا ئالايلى. چەت ئەلدە ئەڭ چوڭ تەشكىلات. ئۇنىڭ بۈگۈنكىدەك مەۋجۇت بولۇشى جىقلار دەيدۇ، NED نىڭ پۇلى دەيدۇ. NED نىڭ پۇلى ئەمەس. ئۇنىڭ تەشكىلاتچانلىق كۈچىنىڭ ئەڭ يۇقىرىلىقى ۋە ئۇنىڭ كەينىدىكى جامائەتنىڭ جىقلىقىدىن ۋە خەلقئارادا ئابرۇي قوزغالغان. بۇ تەشكىلاتنىڭ كەينىدە جامائەت بولمىسا، ئۇنىڭ ئابرۇيى بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى مۇشۇ شىمالىي ئامېرىكا ۋە ياۋروپادىكى تەشكىلاتلار ئالدى بىلەن بىر ئىككىسى دۆلەت بىلەن بولغان مۇناسىۋەتنى قىلسىمۇ، قالغانلار جامائەتچىلىك، تەشۋىقاتچىلىق، تەشكىلاتچىلىق خىزمىتىگە سەل قارىماسلىق كېرەك. ئۆزىڭىزنىڭ خىزمەت قىلىش جەريانىدىكى، ئۇزۇن يىللىق خىزمەت جەريانىدىكى تەجرىبىلىرىڭىز، ئۆزىڭىزگە تەۋە بولغان ئانالىزلىرىڭىزدا كۆپتىن كۆپ رەھمەت. دېمەك، جامائەت، ئۆزىمىزنىڭ ئۇيغۇر جامائىتىنى يىغىش، ئۇلارغىمۇ داۋانى ئاڭلىتىش بىلەن ئىتتىپاقلىقنى تەشۋىق قىلىش، بالىلىرىمىزنىمۇ يېتەكلەش، بۇ نۇقتا ناھايىتى مۇھىم دەپ ئويلايسىز. ئەلۋەتتە، ھەم شۇنداق. كۆپتىن كۆپ رەھمەت. سىزنىڭ پۈتۈن كانادا ئۇيغۇر جەمئىيىتىگە بولغان، جامائىتىگە بولغان بىر گەپ، يۈرەك سۆزلىرىڭىز ھەمدە پۈتۈن مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارغا، خانىم ئەپەندىلەرگە، ياشلارغا بىر قىلىدىغان ئىككى-ئۈچ ئېغىز يۈرەك سۆزلىرىڭىز بارمۇ؟ رەھمەت. مېنىڭكى باشقا دۆلەتلەردىكى ئۇيغۇرلارغا دەيدىغان يۈرەك سۆزۈم يوق. پەقەت كانادادىكى شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر قېرىنداشلىرىغا دەيدىغان يۈرەك سۆزۈم، 2018-يىلى 10-ئايدىكى سايلامدىن بۈگۈنگىچىلىك، مۇشۇ جەمئىيەت قۇرۇلغاندىن بۈگۈنگىچە، مەيلى تورونتو ئەتراپىدىكىلەر بولسۇن، مەيلى مونترېئال، ۋانكوۋېر، ئېدمونتون، كالگارىدىكى قېرىنداشلار بولسۇن، ئۇيغۇرنىڭ مەنپەئەتى ھەممىدىن ئەلا، شەرقىي تۈركىستاننىڭ مەنپەئەتى ھەممىدىن ئەلا دېگەننى ئىدېئولوگىيە قىلغان، دېگەننى ئۆزىنىڭ ياشاش، ۋەتەن داۋاسىدىكى ئاساسلىق پىرىنسىپ قىلغان پۈتۈن ئۇيغۇر قېرىنداشلارغا رەھمەت ئېيتىمەن. چۈنكى شۇ ئۇيغۇرنىڭ مەنپەئەتى ھەممىدىن ئەلا دېگەن قېرىنداشلار تۇيغۇن پاكا ئاكا يا ئېگىزكەن، يا ئۇ جەمئىيەتتە پالان خانىم باركەن، پۇسان ئەپەندىم باركەن، مىجەزىم كېلىشمەيتتى دېمەي، 2 يىلدىن بېرى ھەر قانداق بىر پائالىيەت ئورۇنلاشتۇرساق، ئاكتىپ ئاۋاز قوشاپ، نامايىش مەيدانلىرىمىزدا ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىنى كۆتەرگەن، ئىئانە مەيدانلىرىدا ئىئانە بەرگەن، بەدەل پۇلى دېسەك، بەدەل پۇلى بېرىۋاتقان، مۇشۇنداق ئاكتىپلىق يىللاردىكىگە قارىغاندا ناھايىتى ياخشى بولۇۋاتىدۇ. مەن پۈتۈن كانادانىڭ ھەر قايسى شەھەرلىرىدە ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلارنىڭكى يەنە شۇ ئاكتىپلىقىنى سۇسلاشتۇرماسلىقىنى ۋە ئالدىمىزدا مۇشۇ خىتاي ۋىرۇسى ئاخىرلاشقاندىن كېيىن نۇرغۇن ئوتتاۋادا قىلىدىغان، تورونتودا قىلىدىغان، ۋانكوۋېرلاردا، كالگرى، ھەممە يەردە قىلىدىغان نۇرغۇن ئېسىل پىلانلىرىمىز بار. شۇ پىلانلىرىمىزنىڭكى ئەمەلگە ئېشىشى ئۈچۈن شۇ ۋاقىتلاردا چاقىرىق چىقارغاندا يەنىلا داۋاملىق قوللاپ بېرىشنى ئۈمىد قىلىمەن. رەھمەت. رەھمەت، ئىنشاللا سىز دېگەندەك، شۇ كانادادىكى ئۇيغۇر جامائىتى سىزنى زاتەن ھەر زامان قوللاپ كېلىۋاتىدۇ. چۈنكى ئۆزىڭىز ھاردىم چارچىدىم دېمەي، مەرد، ۋاقتىڭىزدىمۇ، ئىقتىسادتىن، ھەر تەرەپتىن ئاكتىپ بىر رول ئويناپ كېلىۋاتىسىز. ئۇنىڭ ئۈچۈن جامائەتمۇ كۆرۈۋاتىدۇ، بورت ئەزالىرىڭىز، ھەر تەرەپتىكى ئۇيغۇر جامائىتى ھەممىسى سىزنى قوللاپ، ناھايىتى ئىتتىپاق بىر ھالەتتە كېتىۋاتىدۇ. ئىنشاللا سىزنىڭ بۇندىن كېيىنكى خىزمەتلىرىڭىزگە ئۇتۇق تىلەيمەن. ھەم شۇ كانادا جامائىتىگىمۇ زور بىر ئىتتىپاقلىق، داۋا يولىدا نەتىجە تىلەيمەن. ئەمىسە بۈگۈنكى سۆھبەتكە ۋاقىت چىقىرىپ قاتنىشىپ بەرگىنىڭىزگە كۆپتىن كۆپ رەھمەت. سىزگىمۇ رەھمەت ئېيتىمەن ۋە مۇشۇ تېلېۋىزىيەنى تەسىس قىلغان پۈتۈن قېرىنداشلىرىمغا رەھمەت ئېيتىمەن. رەھمەت. ئەمىسە ئامان بولۇڭ. بولدى، رەھمەت. خوش، ئاللاغا ئامانەت. دېدىم ئۆتكۈر نېمە؟ دېدى قولۇمدۇر.